شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك به أحدا قال جئت بالمتقصد من الأولاد من الشتات بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما أنتم عابدون ما أعبد لا أنا أعبد ما عبدتم لا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله تلك الأمثال نضرب للناس لم يتفكروا والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة الرحمن الرحيم الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن الجبار السماء المشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض والذي في بسم الله کیا نام ہے تیرا حاضر ہو جا نہیں بولے گا حاضر ہو جا شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله تلك الأمثال نضرب للناس لم يتفكروا الله الذي لا إله إلا هو العالم الغيب والشهادة الرحمن الرحيم الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن العزيز الجبار السماء المشركون تو مسلمان ہے کافر بول بول نہیں تو میں سزا دینا بڑی سخت مسلمان تیرا نام کی ہے میرا سلمان کیا نام ہے اونچی آواز سے بول سلمان میرا نام کیا نام ہے سلمان میرا نام تو اس بچے پہ کیوں آیا یہ مجھے تنگ کرتا ہے کیا تنگ کیا اس نے اس نے میرا گھر توڑا 2-3 دفعہ اب تو اس کو چھوڑے گا کہ نہیں میں نہیں چھوڑوں گا سزا دوں گا میں سزا جلدی کر میں اس کو نہیں چھوڑوں گا میں جلانے لگا ہوں تجھے بسم اللہ الرحمن الرحیم لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا الملك القدوس السلام المؤمن شهد الله أنه لا إله إلا هو القائم بالقسط لا إله إلا هو الحكيم فحسبتم أنما خلقناكم الله من أقل لا إله إلا هو لا شريك له مع الله أن أخلاقها النبي فإنه سائر فأجل الله فقر المنتخب الراحمين بسم الله الذي لا يضر مع اسمه چھوڑنا ہے کہ نہیں چھوڑوں گا یہ مجھے تنگ کرتا ہے چھوڑے گا تو نہیں چلا دو تجھے نہیں پڑھ کلمہ لا الہ لا الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ محمد رسول اللہ بول مجھے قسم ہے مجھے قسم ہے سلیمان بن داؤد علیہ السلام کے رب کی داؤد علیہ السلام رب کی کہ میں اس بچے کو تنگ نہیں کروں گا کہ میں اس بچے کو تنگ نہیں کروں گا آئندہ اس میں نہیں آؤں گا آئندہ اس میں نہیں آؤں گا اگر میں اس میں دوبارہ آیا اگر میں اس میں دوبارہ آیا مجھے جلا دینا مجھے جلا دینا مجھے سخت سزا دینا مجھے سخت سزا دینا میں وعدہ کرتا ہوں میں وعدہ کرتا ہوں میں ابھی چلا جاؤں گا میں ابھی چلا جاؤں گا کلمہ پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ محمد الرسول جھٹکے سے نکل جا جھٹکے سے نکل کے چلا جا